نابي خات خيد زلخا كمسدو يبلكنن هجي خاص قلبت إلكا أفكاري تجازات تصبين لا أندابلكا قديف كان ناخد كيد أعرفتي مسارو زلو أهمر أود أمبر مس أفكاريتو بحوار مس أمتهم كم حير مفكار استلعلون بزا أبقى تزاري وآيس أجبن كفتون ككنخنا معاتيو أب عالم علو زبحال صبق نجر حانتكوا كيترفه أنت زحبا زي تسأل انجير لا زي تسأجب هكار أفكار أيم أوايو تؤمن زمتعو جير الزخيت سبد مايو أبا مو ألال كالو يوم ساعات شمانتن فرعاني مشت مس آخلا هجس كيتس أماي لبدد سبلم نازي مصر أيم توم سلستا عربتو تسأر اندابل استزاربو كاب أعرفتو بجك وأفكاري تكون سويت زلاتو يلن هيواتم نقرميهم طرح زيكونس صحات ساعتا بلا تزناقع كفتو مقاتيهم انتقنا مسرح حسي سرحيهم كالغنا زخونة قدام يكونن نسو نساتم قد حقي بحادة زخدو عين السوات يكونن زراخب أراخيهم قنا أعرق كابسخونو بزح كيرمالو حادة كم في تسلون عواف بحادة يبرا زبحالنا أركا محادات سلان أوس أملكتون شحقزي مسعاتم يخد أمبر بمن قادي وطم يزخيد نونو ولاكو كمسي إلي أنت نبركو قنا سقيلا كل حكتو ليا سلازي قدن خداي مجم عالمي كمسخونت تفلتون دخم نزا قص آخر إي مهيري عمنوسا كفكال إزحنتا بالتعامي خانا في أعلقو دحاركا نايمة سعيد السبيتي مخانا هيترسو كيدا قد مسبلا ملوليتي حقف كان دحادركاس نافي آياتل كيد حلنبال إلهم كيف توقفانوهم ماكينو عتسيو مارشا أيتو كان فتعن بابوركون شاف هذا نجار سلسة عزبة بقلت فرينو بمحاز ماكينو دوا بيلن دحريت أبلا معاز أجيهو دحرم الشاق نابتا عند أنباواتات بمعتاو وحدث تعاسرة كي حتى في يورتات جازيو أفنش أصديدو عندها جانوا ناب ماكينو دايبو من قد أتسألم هذا كابت الزبر رحو نقر انت اللون حجاب تأبات نعاس محابن كأتسألي يزيلا قد كلهم نسا ركم تحقوسات من زمان سكنتون يا دحرنا فرق الساعات كوزو أبا غازاو تنغاز ونسلاز بتصحى لكن أبو تآشيبو ناتي نكتر الزمارخ أنبابا بفش خطا تشكمو غازو مدايبو ليفت كالو كنسو بتي أسكالا هذا قلت أن دابل السكمو أبتا قال إيتي داربي أفتقا بتصحى أبسخون بوتا ليفت متقاما يفتونيو زي ما فتحيو مكنا الدما زبازح سرحو وفيل كاز سرح سلسونا بزرخوا أقات أميكن كأسا أسلس دليو بزح جزي أب حدا بوتا كف مقبال نحققنا نقال حمامات يقع عليك بحالي سمبيرون بزرخوا أقات أميكن كأسا أسيس دلي أنكد لي ليفت متقامون شاخة منتزي بالكاه بتا أسكالا مدياب ولا حد صار تكونون تقني الله إليز أمن معاز أو مسكفة جنا أو أفجر وزيفة جامعة عزبة مهمن جامعة علو أن دابلة أتوكي ودحرمت أمات جامعة عزيو أبكر إذن برشبت وديو شم أفكاريتو أنت تسوي أقوى كم قدما كتن لسلو سلازيك علت أبيد أكيدا من دعا نتسوكنو أن دابلة ناب سالون قدس مسكرم أبت السالون وين كلتنا وين مستي بكيري زيت العلش حن تعذب أنت اندابله نتيجة لازم أنبابا مس مفتح جزا مكينان أب أولا أعمدو أبشعك تحللو نابو كيدور أي قوالقنا يلان دكيسا كتكون اللو اندابله مسنا يقولبو ناب نادك أسيك فلمس أبلغنا بزر أنا قرسان بيدو نادحري تملسا أمنا يكال أسب جزاك حلون دقاقي مؤعينتو أنكوالله أنت هنا أبجز أجزء كم زلو أتي أمن دقتا سقيلو زلو سألو مسنا زرع سألو بوشت زرع حلم خنلو عند سأله نتم أو مدك أسي دغيمو مسكفتو جنام زت غير حاجش نقرأ نبرن هركانو بولفون شريدو مسماي كجاج أو قرب ترفو بتاز دكستا حانيكا فرط قبل مسؤو بتفين استرحف بالك أصدفا زبل نجر وشتو دفاف أنت هنا
ኣይገበሮን። ርኡ ከምዘይረኣየ መዓፆ ከምታ ዝነበረ ተኣፅዩ ናብ ሳሎን ተመሊሱ እንታይ ክገብር ከም ዘለዎ ኣብ ምስሊ ዝተኣተወ ዓቕሉ ኣፅቢቡን ንነጆ እንዳበለ ከሎ ነቲ ጠርሙዝ ኣብ ጣውላ ስለ ዝረኣየ ብኡ ጌርካ ፈጋእ ኣበላ መፅኡ የግዳዝ ገዲ ካብ ክፉኡ ዘድሕን ኣምላኽ ሕሹ ኢልዎ ኮይኑ ነገራት ከምታ ዘላታ ገዲፉ ዘምፅኦ ፊር ሒዙ መፍትሕ ኣድኢሉ በታ ዝኣተወላ ወፀ ሕጅዝ ኣስካላይ ተጠቀመን ምስ ነብሱ ስለዘየለ ብሊፍት ጊሩ ወሪዱ ኣብ መኪኑ ብምእታው ሕርቃን በሰጨ ደጋጊሙ ነቲ መዘወሪ መኪንኡ ብኢዱ ኣይትበል ብርእሱ ዋላ ሓደ ዘይኣበሰ ንሱ ደጋጊሙ ቀጥቀጦም ምስኪን ኣፍ ኣውፅኡ ዘይዛረብ ኮይኑ እምበር ስለዝግሕር በጃሓባ ክንዲ ናብ ዝጠወካ ንዝተጠወኹስ ደፈንባ ይብል ነይሩ ይሕሉም። መኪንኡን ብልዑል ፍጥነት ካብቲ ገዛው ተሰዊሩ ኣብ ገሊኡ ቦታ ኣሽጉ እንታይ ክገብር ከም ዘሎ በቃ ደጋጊሙ ምስ ሓርቃኑ ክሓስ መወዳእቱስ ሕልም ዝበለ ድቃስ ከይተረድኦ ኣጋ ወጋሕታ ወሰዶም። ናይ መኪና ድምፂ ገና ስለዘበራበሮ ብለይቲ ዝኣተወ ቦታ ብርሃን ኮይኑ ምስ ረኣየ ኣበይ ዘለኹ እንዳበለ ፍሕትሕት ምስ በለ ኣፍቃሪቱ ተዘከረቱም። ብሂወቱ ከምኡ ከጋጥሞ ሓሲቡ ኣይኮነ ሓሊሙ ኣይፈልጥን። ኣብ መኪንኡ ከይወረደ ብብስጭት ክሓስብ ፀኒሑ ሰዓት 10 ምስ ኮን ናብ ገዝኡ ከደ ገዝኡ ምስ ኣተወ ኣፍቃሪቱ ኣበይ ዳ ሓዲርካ ውሉ ምሸት ክድውል ከመይ ደ ተሻቂለ እንዳበለት ደጋጊሙ ሓተታቶ ንሱ ግና ፈፂሙ ናይ ዘረባ ሸውሓት ኣይነበሮን። ነዚኣ ክርአ ከመይ ከም ዝፀልኣ መን ምስ ነገራ እንታይ ኮንካ ቴሌፎንካ ተዓፅያ ናብ ኣኣኩትካኮ ኣቕለይ ምስ ወዳእኹ ደው ኢለ ረቢሾም እዮም ንሱ ሓንቲ ቃልካ የምልቐ ብዙሕ ተዛረበት። ኣብ ዓለም ዝፈትዋ ሰብ ንሳ ከምዚ ነገረት ብጣዕሚ ኣፅልዕቱ ነዛ ገፃ ክርኢ ተምላስ መፅኦ ከንፈና ተፀየነ በቃ ናይ መወዳእታ ፅልእ ኣበላ ብጃኻባ ነገረን ኣሻቂልካ ንዳሓን ዲኻ ኢላ ምሕር ምስ ተኽተኸቶ ንሳኺ እንታይ ዳሕናሉ ኣመና ከም ተፍቅረኒ ብግብሪ ኣርኢኽኒ ንኣኸ ኣሚነ ቀልበይ ብድፍን ክጓዓዝ ዝፀናሕኩ ይገድድ ካባይ እንታይ ጎዲሉኪ ልዕሊ ሰብኪ ይሓሊልኪ ፍቅረይ ከበቀኩ ይልግስ ጊዜ ከጉደልኩ ወፌ ምእንታኺ ኩሉ ከይነስ ኣነ ዝኽፍዳ ኣብ ዓለም ንኣይ ብምርካብኪ ዕድለኛ ከም ዝኾንኪ ትፈልጡ ዶ ኣነስ ከምዚ ክፍደ ምስ በላ እንታይ ይብል ኣሎ ክርዳኣ ስለዘይከኣለ ኣታሓኒ እንታይ ክትብል ዘለኻ ምስ በለቶ ገለ ዕረ በሊአ ጋሕ በሊ ነፋሒቶ ሕጂ ካልእ ሰብ ክትመስለይ ትብለይ እንታይ ክትገብሪ ከም ዝሓደርክስ ጠፊእክሲ እንታይ ክኣትብን ኣምሰሉ ምስ በላ ሕጂ ፅቡቅ ገይሩ ስለዝተረድኣ ብደዋ ናብ መሬት ገፅ ረፍ ኣበለት ብኣተሓሳሰብኣ ከምሴ ስለዝበላ ኤርአኒ ኢላ ጥዒቲ እያ ክትፃወት ሓሲቦም እንታይ እቲ ሓቂፍክዮ ዝነበርክ ወዲ መዓስኢኸ ለሚድክዮ ብዙሕ ሕቶታት እንተሓተተ እኳ ተፈሊጤላ ኮይና ግዲ ሓንቲ ቃል እኳ ከተመልቕ ኣይተስምዐትን ከምሴ ምስ በላ ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ጀሚረ ኣብቲ ገዛ ከም ድላያ ክትከውን ኢላ ድሓር ድላዮም ገይሮም ስለዝደኸሙ ተታሒዞም ስለዝደቀሱ ከም ዝመፀ ዘይሰምዐትን ረኣየትን ምእንቲ ርእሱ ሰዓት 11 ናይ ምሸት ኣብ ፋናቶ ስለዝነበረት ዘይተፈለጠት መሲሉ ኣብ ገዛ ዓራት ብማንም ጎበዝ ክድፍር ኣነ እንዳበላ ዝተማሰለ ጓል ነቲ ካብ ሽሕ ውሑዳት ጥራይ ዝርከቡ ዓይነት ኣወዳት ከም ዝኸሰረት ኣሻዊ ስለዝተረድኣ ብግብራ ተተኣሰት ዘጉደለላ ዝብላ ክንሳ እምነታ ሸይጣ በሊኣ ምስ ካልእ ሰብ ምድቃሳ ቃንዛ ኩርምቲ ኮይኑ ኣሻቡ ኣሰቃያ ኣይተሓዘለይ ክብለካ ጥራሕ ዝኽእል እዚ ኣይነበረን ኢድካ እሞ ሕጂ ናቲ ናትካ ነገር ከመይ ክኸውን ምስ በለቱ እንታይ ከመይ ዳ ናብ ካልእ ነገር ከተባፅሕና ክርኢካ የድሊ ሻንጣ ሒፂ ናብ ትኸድዮ ኪዲ ድሕሪ ሕጂ ዋላ ኣብ መንገዲ ምስ ትርእኒ ብጌጋ እውን ሰላም ከይትብልኒ ንስናይ ፍቅሩ ካብ ጥልመት ዝኸፍእ ነገር የለን ብምባል እንዳተቆንዘውን ካብ ሂወቱ በውቂሩ ኣውፅኡ ሰንደዎም እንታይ ኣጉዲሉ ተባሂላ እንተተሕተት ከምዚ ኢላ ትምልሱ ዋላ ሓደ ነገር የብላን ፀጋብ እንተዘይኮይኑ እምበር ካብ ኮነም
بنصح لب ود ሰብ ምጽዋት ውጽኢቱ ጥፍኣት ምዃኑ ግንዛብን ኣብ ኩሉ ድማ እሙን ሓዳርካ እሙን ንፍቕኻ ምዃን ብምድርን ብሰማይን ዘኽብረካ ስለ ዝኾነም ሽግር ምዝሕሉን ተረዳዲእኻ ምፍታሕ ይሓይሽ እምበር እምነት ምግዳል ግና ጽቡቕ ኣይኮነን። ብቕጽሊ ድማ እቲ ኣዝዩ ዘፍቅረካ ዘኽብረካ ኦፍ እንተበለካ ከም ደኽመት ክትቆጽሮን ክትንዕቆ ብኡ ኣቢልካ ድማ ክትብለጸሉ ኣይግብኣን። እቲ ምንታይሲ ዜርካ ምውዳኣትኡ በዓልኻ ስለ ትሕሰ